مون کي ڪهڙي نڀاڳ ڪيو جو واپس هتي آيس. ڀلي ٻي گول لڳي ها، مري وڃان ها، اهو ڀلو هو. ماڻڪ وارن کي اڌ ۾ ڇڏي مون جهڙو انهن سان ڀڳي ڪئي آهي. ماڻڪ وارن جو ڪڄا ٿيو. الائي زنده به آهن الائي نه. پر الله ڪندو ماڻڪ وارا زنده هوندا. اي درياهه پير! توکي منهنجي سنگتي جي پارت هجي. جي منهنجو سر کپي ته آئون حاضر آهيان، پر منهنجي ماڻڪ کي ڪجهه نه ٿئي. مانجهي وو مانجهي وو مانجهي وو مانجهي وو هو مانجهي وو. ماڻڪ پيء! اسان جي ڇوڪرن جي باري ۾ ڪا خبر آئي؟ خبر اها آهي ته سمنڊ ۾ هوڙو اونڌو ٿي پيو آهي ۽ 11 مهاڻا مري ويا. توبه منهنجا رب، توبه اٿئي. يا الله، هي سمنڊ کي ڇا ٿي ويو آهي جو روز روز اسان جا ماڻهو واڳونء وانگي ٿو ڳهندو وڃي. ڏوهه صرف سمندر جو به نه آهي. ڏوهه اسان جو به آهي. اسان سمندر کي مٺي پاڻي جي جاء تي گٽرن جو پاڻي، ڪنو ڪارخانن جو ڪارو پاڻي، ايتري قدر جو اسان تمر جا وڻ به وڍي ڇڏيا ۽ ان جاء تي ڀولا ڪجهه رڇو اڇلايوسين ته سمندر ڪاڙجي پيو، ڏمرجي پيو. پوء اهو اسان جا ٻچا نه ڳهندو ته ڇا ڪندو؟ يا الله تون سمنڊ کي سانحا ڏي، اسان جا ٻچا نه کائي. هر ڪنهن جي ٻچن جو خير هجي. مولا تون ماڻهن جون جهوليون نه اجاڙ. تون رحم ڪر پنهنجو رحم ڪر. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.